اس طرح لائی۔ لکڑیاں میں ہور وچ لائی ہوئیاں۔ بکریاں تے منجھاں جھوٹیاں چارن ہونیاں پیاں۔ اللہ، ترے گڈے تو گھر چھوڑی آئے۔ اچھا، تو حالی گڈے تیار کری اتھا رکھسیں؟ ہاں، آپو پھر چائی بالنے۔ ماشاءاللہ۔ کیا؟ اچھا، تو آپو بنائی سی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، welcome back to KV Family۔ اج نے دن نا کرنے آں آغاز۔ دوپہر ہوئی گئی تے موسم اج خوبصورت آ۔ کل تساں دسیا سی، کل جھڑ پے وے سے تے تھوڑی ٹھڈک وی سی، تے اج دھپ نکتی وی تے اج موسم ٹھیک آ، نائس آ۔ مارننگ روٹین اساں کری چکے آں، ناشتہ وغیرہ، محمد عیسیٰ کی دودھ شودھ پلانا۔ او ہن اس ٹائم ستا وا، تے میں سوچا کہ میں ولاگ نا شروع کری نا۔ اج تساں کی بہت ہی انٹرسٹنگ دیسی ماحول آلی چیز تکنے نی ملسی۔ تے فی الحال تکنے آں ادھر کیا ہونا پیا اس سائیڈ پر۔ واہ جی واہ، تساں کیا کرنے ہو جی؟ گڈی بئی۔ اے کم۔ گھر وی گڈی چ وی، باہر وی گڈی چ وی۔ اے گڈی وچ بئی تے کرو نا، آواز باہروں نہیں اچھنی، ویڈیو ایڈٹ کرنے آں۔ جے باہروں آواز اچھے نا، پھر بندے نا مائنڈ ادھر لگا جانا۔ اچھا۔ شیشے چاڑھی، صرف اور صرف بندے نا فوکس ویڈیو پر ہونا۔ اس میں بیٹھے ہوئے تھے، ایڈٹ کرنے رہو۔ اچھا۔ زبردست، دھپ وی لگنی پئی۔ بالکل۔ شور شرابہ وی کونی، گلاں باتاں وی کونی، بس اپنے کمے نال کم۔ اچھا۔ ہاں۔ گڈ ہوئی گیا۔ اور کیا روٹین ہے؟ روٹین کیوں جی، سنے نالو نال ناشتہ کیتا، محمد عیسیٰ کی سلایا۔ اچھا، چلو۔ کام کاج کیری آن۔ یس۔ ہاں، میں ویڈیو ایڈٹ کری کنا۔ اچھا۔ ٹھیک ہے، ملنے ہیں بعد وچ۔ ٹھیک ہوئی گیا۔ تے سردیاں تھیاں ٹھیک ٹھاک ہونیاں ہیاں صبح تے شامی۔ دیہاڑی جے دھپ نکلی اچھے تے ٹھیک ہونا، پر اتنی سردی کونی کیونکہ بارشاں اجے کونی ہوئیاں۔ تے تساں ساریاں کی پتہ کہ سردی نا موسم ہووے تے گجریلا بہوں مزے نا ہونا۔ تے اج ساڑے گھر گجریلا بننا پیا، تساں کی وی نال نال سارا پروسیس دسنے جلساں۔ اے 5 کلو گاجراں سیاں تے رگڑی تے اے ہن گلسن۔ تے پھر اس نا نیکسٹ پروسیس اے ہوسی کہ چاس پکائی اس نے وچ جاسی تے مڑی پھر کھوپے میرے ایڈ ہوسن۔ میں اس پاسے پچالی آئی آں تے ادھر می ذیشان دسیا۔ ذیشان کیا کرنا ہے؟ لکڑیاں چننے، اس نال لکڑیاں نال کیا کرسیں؟ چولہے۔ چولہے اگ بالسن، واہ جی واہ۔ تکی سکنے سارے بچے، اتنے اچھے بچے، انتہائی محنتی ہے سارے بچے۔ اللہ ادھر بھی رکھی ہوئی ہے۔ اچھا، ذیشان، اج سکول کیاں نہ گیا؟ اج تے سوار ہی۔ اج قائد اعظم برتھ ڈے ہے۔ اچھا، اج قائد اعظم نی برتھ ڈے ہے۔ جی بالکل، اج با قائد اعظم نی برتھ ڈے ہے تے اج بینک ہالیڈے ہے، جس طرح انگلینڈ وچ بینک ہالیڈے ہونیاں، اتھے اج پاکستان نی بینک ہالیڈے ہی۔ تے اس سائیڈ اپر بکریاں تے منجھاں تے کٹیاں تے جھوٹیاں چارن ہونیاں پیاں۔ تے ذیشان، تو انہاں نی وی ڈیوٹی لگا وا ہے؟ اچھا۔ تے بکریاں ادھر بن پر لئی جانیاں ہے، تاں ادھر لئی جانیاں۔ اچھا، تو انہاں پر نظر رکھنا، ٹھیک ہوئی گیا۔ سائیڈ پر واہ جی واہ، حارث گڈا بننا پیا، تو تے ایڈوانس ہویا میں اوئے، بہوں لکڑیاں تو چنیاں۔ ذرا گڈے ہونے گھر چھوڑیے۔ اللہ، ترے گڈے تو گھر چھوڑی آئے۔ اللہ، ماشاءاللہ۔ اے ذرا پھر کھولے نا، دسے ہاں نا تو گڈا کس طرح بننا ہے۔ ایسے رسیاں تو بڑیاں رکھیاں وا۔ بلے بلے، ماشاءاللہ، ماشاءاللہ، تو کوئی چھوٹا جہا بچہ اتنے کم جاننا۔ انہیں کتھے کرسیں؟ گھر۔ گھر؟ چل، چلو جلا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس سائیڈ پر ذیشان بھی اپنا گڈا تیار کری رہیا۔ ماشاءاللہ۔ یہ بھی چولہے وچ بالنے والی ہیں۔ ہاں۔ اچھا۔ ساریاں چولہے۔ ویسے احسن کتھا ہے اج؟ او ٹی وی تکنا۔ احسن ٹی وی تکنا؟ احسن ساڑا ٹی وی نا بڑا شوقین آ۔ چھکی تے بن۔ ماشاءاللہ۔ سرکار، تساں اتنیاں لکڑیاں نکیاں نکیاں چائی جڑیاں، مشاکے انہاں نی لوڑ تھئی کونی۔ ذیشان جلیا پیا اپنے۔ اچھا، تو اپنے گڈے تیار کر کے اتھے رکھے ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، تو حالی گڈے تیار کری اتھے رکھسیں؟ ہاں، آپو پھر چائی تے بالنے۔ ماشاءاللہ۔ کتنی سوچ ہے ساڑے بچیاں نی، ماشاءاللہ۔ ایہہ جے بچے ہون تے او گھر والیاں واسطے اتنی آسانی ہوئی جانی۔ محنتی بچے گھر نا کم وی کرانے، ماشاءاللہ۔ ادھر احسن صاحب ہوری آئی گئے۔ اچھا، یہ تو ادھر تہاڑے بھائی محنت کرنے، تو ٹی وی تکنا سے پیا۔ ٹی وی وی کم آ، چیزاں سکھنا بندہ۔ یہ تو کیا ہتھا چ آیا وا؟ کیا آیا؟ اچھا، تو آپو بنائی سی؟ کندا۔ او تو کندا سا؟ ہاں، ہاں۔ اچھا، یہ ہے جی دیسی کھڈالاں۔ اس سائیڈ پر گجریلے نے ٹاپنگ تیار ہونے پے۔ اس سائیڈ پر مونگ پھلی، کھوپا، ساوگی، چھلی وی مونگ پھلی تے مونگ پھلی نے چھلڑ تے اس اپر گریٹ ہوسی کھوپا تے اے پھر وچ جاسی گجریلے نے۔ اے جی کھوپا رگڑن گیا، مونگ پھلی چھلن گئی تے ساوگی وی تیار ہے۔ اس سائیڈ پر دو سوٹ ہے جے، اے ہن دیساں عتیق کی، دیسن او سلائی واسطے۔ ہن انہاں کی کرنے آں پیک۔ 3 بجے ہوئی گئے تے 3 بجے محمد عیسیٰ نا جاگنے نا ٹائم آ۔ محمد عیسیٰ کی فیڈ دتی، نیپی چینج کیتی اور محمد عیسیٰ نے کپڑے چینج کیتے۔ اے آ محمد عیسیٰ نا نیو بیبی گرو، اس فرسٹ ٹائم لایا۔ ماشاءاللہ۔ تساں صبح تکیا ہوسی کہ گاجراں گلی گیاں سن، تاں ہن اساں پکاساں چس۔ تے فرسٹ سٹیپ اے آ کہ چولہے اساں اگ بالساں۔ گتھی میں چائی وی تے اسے رکھنا ہے اتھے تے لانے آں اگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے میں پہلی دفعہ اگ بالن لگی ہاں پاکستان وچ۔ اگ بلی گئی ہن۔ ہن اسی اور لکڑیاں لاساں تے اسی اور تیز کرساں۔ اس طرح لگ۔ بھجی گئی۔ ہن اساں لاساں اک بڑی موٹی لکڑی۔ تے اپنے اس طرح پھر آہستہ آہستہ اگ پکی پیسی۔ لکڑیاں میں ہور وچ لائیاں ہوئیاں، تے ہن اگ صحیح پکی گئی۔ تے ہن اے تاں اپنے کول پتیلا رکھیا وا، توا لگا وا، تے اسی ہن اپر رکھنے آں۔ بڑے احتیاط نال، ہتھ نہ سڑی جان۔ سٹیپ ہن اے آ کہ اساں گھیو ایڈ کرساں پتیلے دے وچ۔ دو پیالیاں اساں پاساں چینی نیاں، ہن اک پیالی اساں بھری رکھی نی، تے اے ایڈ کرساں گھیو نے وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک ہور بھری وچ پاساں۔ پانی۔ تے وچ اس نے اپر اساں کرساں پانی۔ اس سائیڈ اپر چینی ہن گلسی گھیو تے پانی دے وچ۔ اس سائیڈ اپر اگ تھوڑی تیز کری اوڑی کیونکہ اے سنگ سی، فرسٹ ٹائم سی لانے آں تاں تھوڑی جی مسٹیک تاں ہوسی۔ تے اس ٹائم چینی ہن میلٹ ہوسی، گلسی گھیو تے پانی وچ۔ تے اس سائیڈ جیڑا اساں گاجراں اساں صبح والیاں سیاں، او اتھے کول رکھیاں وا۔ تے ہن نیکسٹ پروسیس اے آ کہ کھوپا پینٹ، ساوگی اساں وچ پاساں، نال تھوڑا جہا کھویا وی پاساں، تے فیر جیہڑیاں بوائل ہوئیاں گاجراں ہیاں، او وی ایڈ کرساں، تے وچ اپروں ایڈ کرساں دودھ۔ مہاڑا وی فرسٹ ٹائم آ گجریلا بنانے آں۔ ہن تکنے آں کہ کس طرح پکسی۔ ماشاءاللہ جی، چاہ ہن پکنی پئی، تے اس نی نشانی اے ہی کہ چینی جھاگ چھوڑی جانی۔ ہن اساں ایڈ کرساں پہلاں کھوپا۔ ساوگی۔ تے مونگ پھلی۔ اس ٹائم اساں سارے انگریڈینٹ ایڈ کری اوڑے۔ تے مونگ پھلی، ساوگی تے کھوپا اساں ہن اس چینی تے گھیو وچ بھنساں تے ٹھیک 5 منٹ بعد اساں بوائل ہوئی گاجراں ایڈ کرساں۔ ٹائم گاجراں ایڈ ہونیاں پیاں تے اے دیگچی مہاڑے واسطے تتی سی تے مکی ہارڈ لگنی سی، فیر میں سسٹر کولوں ہیلپ منگی تے او مکی وچ بائی دین لگی پئی۔ ماشاءاللہ۔ اے ہن مکس ہوئی گئی وچ۔ ہن نیکسٹ سٹیپ اے آ کہ اساں ملک ایڈ کرساں، تاں جیہڑا اساں ملک یوز کرساں او ہے نیسلے ملک پیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پورا ڈبہ اساں ایڈ کرساں۔ نال نال اساں مکس وی کرنے گجریلے کی، تے دودھ ہن اس نے وچ ترسن ہوسی، تے فیر اساں ایڈ کرساں کھویا۔ اے آ جی کھویا، اے مطلب لاسٹ سٹیپ آ۔ اس ٹائم گجریلا سارا پکی گیا، تے ہن ایڈ کرساں وچ کھویا۔ ماشاءاللہ جی، اے ہے اساں نی گجریلے نی فائنل لک۔ ہر چیز وچ پکی گئی، دودھ وی وچ ترسی گیا، کھویا وی مکس ہوئی گیا۔ تے ماشاءاللہ سمیل وی زبردست اچھنی تے لک وی بہت زبردست اچھنی۔ باقی بھیناں بھرا اساں کمنٹ وچ دسے کہ ساڑا گجریلا کیہا جیا لگا۔ اتھا حارث اپنی پلیٹ رکھی وی تے مکائی وی چھوڑی۔ ماشاءاللہ، پسند آیا؟ زبردست سا۔ فرسٹ ٹائم بنایا یارا، کوئی کمی پیشی ہوئی با نا۔ اے جی گجریلا عتیق کی میں دتا۔ اے میں فرسٹ ٹائم پوری لائف وچ بنایا۔ کیہا جیا لگا؟ زبردست۔ زبردست سا؟ پرفیکٹ ہے۔ اچھا۔ میکی صحیح پراپر پتہ نہیں سا کہ کیا پروسیس آ، فیر سسٹراں کولوں پچھی، فیر میں او تے ظاہری گل ہے، کوئی چیز بندہ نہیں بنانا، یا دو حل ہے، یا کسے بڑے کولوں پچھنا گھرے چ، تے یا فیر اس لے یوٹیوب اپر تکی کنو۔ تے نہیں، بنتا زبردست ہے۔ فرسٹ ٹائم جیڑی ٹرائی ہونی ہے، اگر فرسٹ ٹائم ہی جے بندہ پاس ہوئی جائے تے فیر تے پاس ہی پاس ہے نا۔ اے سی اج نی خوبصورت ویڈیو۔ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی۔ تے اس نئے چینل کی لائک، شیئر، سبسکرائب لازمی کرے۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔